هبلنا خبركم تملكتنا كاب تلفزيون تقرأي بقطات كتاتل وزلكم نايت عشر بشتن فرع زينات جميل أمولو سارة بحدي زينا ناس بمقرب على متعي حقوس بمدى ملكة قامقا مسمى العصومي استيدو الساعات بمقاينة حبراوت أنا هيتنقبر نافر لما زينا كسكراكم كاب بنك عالم بسترخبة حجزن بعد حوارنت مينيستر ماين إنرجن فيدرال بخلتها نت وخلتها بليون بر بجت نزهنات زمن مقلين مزارين رسح فساس كتبها مغالة أو ردا سبع درتات أو مع عالم أمن سرت يتنابع زلهم بريزيدنت كزاوم حدار تقرأي تادس ورده نبروجكت مقلين مزارين رسح فساس كتبها مغالة حويسو بسنك خوينات هنساتهم تقاريت أم تصنحو بروجكتات بسليت أن نبتق وارك سقاقوري قبايلهم قبر مدن تولد مدن زرزر زعبا سنعجلنا له أب كتما مقالة أب استفلاليو كفلات كتما زفس زلو رسح فساسي أب تعنا حبرة سبن كالوت محبر قطباو سقماتن يفتر كم زلو تلفزيون تقرأي تدقاقا من الناس أبسأبا مسنحو يذكر مقالة رسا كتماي عقايز عرفو له عقايز مطل له عقايز يسلنا يلو جن صباغا صريتن زبحال الله نسورو يوم أبزيس زي عطو أنا بتعمل صنيح عندهم كذا ما يوصل بحرق يوصل خوزي الجدد الشتاء بتعمي وذكوف كتلة خليفتك بتعمل شتاء نزي يخون على يخون الصراحة زود أخوينا له بمخان لما زملكتهم أكلات موجد رسح فساس كسرحن زلاء مفتح كمسن نبرتي النحاتو تصنيحهم صورو نوري أما أخل كتما شنتي أما أخل كتما قحاف مفتحته تكبر لحشي حقا وتلي ويتل الملكة أكل مصير نزيس أجا من مفتاح كبنك عالم استرخبة حجز خلت نت بخلت بليون بربجت بأتحبا بارنت مينستر ماين إنرجن نكتما مقلزو الزمنا ومقلين مسارين رسح فساسن مهناس أب وردا سبعا درتات أبيا ماي عالم من سرت نبيروم كنتيبا كتما مقالة دكتور رأى برها مجمار اتي بروجكت نمن قاح انفستمنتن محبر قطباء اتا كتمان وستان مخاني زاربو لومي نتا انفتوى سمنات خو كتما مقالة تاريخاوي معرافيو عبزيز تاريخي منا زلنا ناي مقالنا هنصات مترقمي متصاري موجد رسح فساسي بروجكت فدرال منستر ماين انرجن نمقالة قدامنتيو إذا بروجكت زي نكسرح موسانو كم كتما من محدار زلنا كوريز العالم مخانو ناقلصو أثر كونستراكشن ون إذا بروجكت زي بوعلكم مسرات بصريت أو استهواكم جزية صرحهم كم تركونا زلنا من العليو. بريزيدنت جزياو من محدار تقرأي تحدث وردا تي بروجكت نكتما مقالة صريت لمعتن قطبا وربحان طرح زي كونس نتابياتات وردا سبعا درتان كالوتون عدل سراحن مفتارن عداقا نمت اسسارن وستان قدا كم زلو وارد يوم. اتي امنا سرت استنبرولو بروجكتن دحر كوينات بفيدرال منغست زسرحو زنبرو بروجكتات لمعاتن هنصتهم بسلط انك قصل كم زلوون بريزيدنت تادسه غليصوم بجمر مقوماچو አንዳንዱ ህዝብ ለህዝብ ጋር የገበያ ትስስርም የኢኮኖሚ እንትንም የተቋረጠ ስላለ ሜጋ ፕሮጀክቶች ትላልቆች ፕሮጀክቶች ተጀሚሮም ዝተዋረጹ ፕሮጀክታት ኣብ ምትእሳር ኣዳጋን ቁጠባዊ ረብሓታትን ጸገም ይፈጥሩ በምህላዎም ብፍላይ ምስ ህንጸት መንገዲ ዝተሓዙ ሜጋ ፕሮጀክታት ቀልጢፎም ክዛዘሙ ከም ዘለዎም ከተሓሳስብ ፈቱ እንዲፋጠን እንዲወሰን በዚህ አጋጣሚ ማሳሰብ ፈልጋለሁ። ሚኒስተር ማይን ኢነርጂን ዶክተር ኢንጂነር ሀብታሙ ኢተፋ እቲ ፕሮጀክት ኣብ ካልኦት ከተማታት ክህነጹ ካብ ዝተተሓዙ ትልምታት በቀዳምነት ዝጅምር ዘሎ ምዃኑ በምሕባር በዘይ መጉታት ቀልጢፍካ በምዝዛም ንኻልኦት መርአያ ክኾን ተስፋ ንገብር ኢሎም ዛሬ የምናስጀምረው የመቀሌ ከተማ የፍሳሽ ማስወገጃ ፕሮጀክት ዛሬ ከሁሉም አምስቱ ከተሞች የማነሳቸው ቀድሞ ማስጀመር ያለው የመቀሌ ፕሮጀክት ነው። لمعنتي نجمرهم دلنا موجد رسح فساسي أبز هاجر كهنة صلهم كابست حازو حموش تكتماتات مالتون بهردار دريدوا حواسان عدمان مقالة قدام نتستوهابويو أبز تجمر اللوجزات تزازي مدما كمرغيو تبعلو جزء وست تتناقو لمرقات إندرساليم مالتلو نتلفزيون تقرأي رئيتو أمزهابو نبرتي طابيا مع عالم بوغنوم اتي بروجكت أبز تمدبو اللوجزية كزازمن كالوت مسارة المعاتوون كمال اللو من صويعهم إذا بوتازين من أساس راح زفتر نحر كوينو قلت يفوز الزازم نحر كوين جن عنا يطغمنا يوم أو أجر من قدو جن زي تمالو نجارات أيامنيو سرقة يبلناي مبرحت يبلناي طعم دسفال تايم مسارة المعات ندحر تماليو من إسيان دحر ذكع بزو وعلنا الأتنايين دحر محاذيرنا 4 دسلالن يعني دسلالن اتي بروجكت بأثر كونستراكشنز سالت خوينو أكايد سرح اتي بروجكت انجينير يمان أبرها اتي بروجكت اب حد عمتن 6 ورحن كم زازمن اب مرغغاص حملواي لمعات كتما مقله ناي بعلو تراكم زلو حبيرهم
ዓለም ለኸ መዓልቲ ሰብአዊ መሰላትን ትነኽብርን ዝተፈጸሙ ገበናት ፍትሕን ተሓታትነትን ብዘረጋገፀ መልክዑ ክኸውን ይግባኢሎም ተሳተፍቲ ዋዕላ ዓለም ለኸ መዓልቲ ሰብአዊ መሰላት ዓለም ለኸ መዓልቲ ሰብአዊ መሰል መበል 77 ግዜ ኣብ ትግራይ ይኽበረሎ ነጸብጻብ ገብረ እግዚአብሔር ገዳሙ መርዓዊ ተስፋይ ብኣተሓባራይነት ጩራ ኣቦጊዳ ኣብ ትግራይ ኣብ ህንፀት ሰላምን ሰብኣዊ መሰላት ኣብ ምሕላውን ዝነጥፉ 12 ትካላት ዓለም ለኸ መዓልቲ ሰብኣዊ መሰላት መበል 77 ተኸቢሩ ስራሕ መካየዲ ትካለ ጩራ ኣቦጊዳ ኣይተ ቢናም ናደው መዓልቲ ሰብኣዊ መሰላት ኣብ ትግራይ ኣብ ጸገም ኮይና ኢና ንኽብሮ ዘለና ምስ በሉ ዝተፈጸሙ ኩሎም ጥሕሰት ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ቆላሕታ ክትገብረሉን ዝወፁ ድንጋገታት ክትበሉን ክንሰርሕ ይግባእ ኢሎም ዓለም ዝኣተወቶ ቃል ክትሓስበሉ ኣካሊ ከይድገም ክትሰርሐሉ ድምፅና ሓፍ ኣቢልና ውሳነ ወሃብቲ ዓለም ለኻውያን ትካላት ኣብ ትግራይ ዝበፅሐ ፀገም ጠጠው ክብል ክሕግዙና ብዝገብር መንገዲ ኢና ክነውዕሎ ዘለና ስለዚ ዓለም ድምፅና ክሰምዐና ማሕበረሰብና ንሰላም ጠጠው ክብል ኩልና ሰብኣዊ መሰል ክንሕሉ ፕሬዝዳንት ላዕለዋይ ቤት ፍርዲ ትግራይ ኣይተ መንግስቱ ተኽላይ ኣብ ትግራይ ከበርቲ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ከም ዝተፈጸሙ ብምሕባር ብፍላይ ጅምላዊ ጨፍጫፍ ቀትለ ጸታዊ ዓመፅን ተመዛበልቲ ወገናት መሰላቶም ኣብ ዝተሓሰሉ ኩነታት ከም ዝርከቡ ኣረዲኦም ጅምላዊ ጨፍጫፋት ዘስካሕክሕ ዓመፅ ደቂ ኣንስትዮ ጉሕለትን ዕንወትን ንብረታት ብሓፈሻ ጆኖሳይድ ዝተፈጸመና ህዝቢ ምዃንና ሕጂ እውን ዝተመዛበለን ብዙሓት መሰላቱ ኣብ ዝተጣሕሰሉ ኩነታት ዝነብር ህዝቢ ዘለና ዓዲ ኢና ስለዚ ሎሚ እውን እንተኾነ ዓለምና ቅድሚ 77 ዓመታት ዝኣተወቶም መፅዋዕታት ሰብኣዊ መሰላት ገና ምትግባር ኣይከኣለትን ተሳተፍቲ ዋዕላ ዓለም ለኸ መዓልቲ ሰብኣዊ መሰላት ብወገኖም እዚ በዓል እንትኽበር ንዝተፈጸሙ ገበናት ፍትሕን ተሓታትነትን ብዘረጋግጽ መልክዑ ክበዓል ይግባእ ኢሎም መጥቃዕቲ ልበፅሐና ኣዴታትና ኣሕዋትና ደቂ ኣንስትዮ ፍትሒ ክረኽባ ኣብ መዕቆቢ ዝርከቡ ወለድና ኣሕዋትና ናብ መረበቶም ንክምለሱ ለለው ጥሕሰታት ሰብኣዊ መሰላት ፍትሒ ክረኽቡ ኣብ ትግራይ ብጣዕሚ ሰፊሕ ዝኾነ ገሰታት ሰብኣዊ መሰላት ተፈጽሙ እዩ ንቐጻሊ እዚኦም ስኢሎም ታሪክ ኮይኖም ዝሓልፍተ ይኾነስ ንፍትሒ ንሕውየት እና ንዘላቒ ሰላም ኮሽን ንገብ ወይ ንሓተሉ መድረኽ እዩ ምክንያቱ ኣብዚ ሕዚ ሰዓት ሂማን ራይትስ ኢልና ኣብ ትግራይ ክነኽብሮ ተለና ብዙሕ ጎድሎታት ኣብ ዘለዎ ሰዓት እዩ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ መሰሉ ክኽበረሉ ሰብኣዊ መሰል ንክኽበርን ለለው ጥሕሰታት ንክፍትሑ ጳጳስ ካቶሊካዊት ቤተክርስቲያን ዓዲግራት ኣቡነ ተስፋ ስላሴ መድህን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ፍትሒ ክረክብ እዮም ሕቶ ቀሪቦም ዘለዎም ኣቡነ ተስፋ ስላሴ መድህን ናይርሽ ኒውስ ኣብ ዝሃብዎ መብርሂ ብሰንኪ ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይዳዊ ኩናት ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ፀንተት ይነብር ከም ዘሎ እዮም ንጹር ገይሮም ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ልዑል ቁፅሪ ዘለዎ ሰብ ከም ዝጠፍአ ዝለዓለ መጠን ዘለዎ ፆታዊ መጥቃዕትን ምጉዳል ኣካልን ከም ዘጋጠመን ከምኡውን መሰረተ ልምዓትን ምንጭታት ቁፀባን ከም ዝዓነው ኣብርሆም ዋላ እኳ ብዝተገበረ ስምምዕነት ተኽሲ ደው እንተበለ ህዝቢ ትግራይ ብሰንኪ ፅንተታዊ ኩናት ካብ ዝኣትዎ መከራ ከም ዘይወፀን ሰብኣዊ ኩነታቱ ኣብ ኣዝዩ ሕሱም ደረጃ ከም ዘሎን ገሊፆም ብሰንኪ ሳዕቤን ናይቲ ፅንተታዊ ኩናት 1.3 ሚልዮን ተምሃሮ ናብ ቤት ትምህርቲ ከም ዘይተመለሱን ናይ መምሃር መሰል ምክልኻል ቅቡል ከም ዘይኾነ ገንዚቦም ማሕበረሰብ ዓለም ዘይፍትሓዊ ተግባራት ጥሕሰታት እናተፈጸሙ እናርኣየ ስቕታት ዝመረፀሉ ምክንያት ግልፂ ከም ዘይኮነን በደል ዝበፅሑ ሕብረተሰብ ንብዱልነት ኣፍልጦ ዘይምሃቦ ንኸይሓውን ቃንዛታቱ ፀይሩ ንክቐፅል ዘግብር ምዃኑ እዮም ኣፍሊጦም ዘለው
ኣብ ትግራይ ካብ ጥቅምቲ 2017 ክሳብ 30 መስከረም 2018 ዓመተ ምህረት ኣብ ዘለዋን ኣብ 45 ትካላት ጥዕና ጥራሕ ኣብ ዝተገብረ ምርመራ HIV ኤድስ ልዕሊ 1200 ሓዱሽ ረኽሲ HIV ኤድስ ከም ዝተመዝገበ ሰሙያ ጥዕና ትግራይም ገሊጾም ዘሎም ትካላት ጥዕና ትግራይ ናብ ምርማር ዓቕመን ውሕድ ከም ዝኾነ ዝሓበረ ቢሮ እቲ ሕማም ልዕሊ እቲ በጽሕዎ ዘሎ ስጋእ ኩነታት ከይቕጽል ትኹረት ተዋሂብዎ ክስራሕ ድማ ኣተሓሳሲቦም ኣለው ተስፋ ዝቃስበይ ተኸታቲልዎ ኣብ 45 ትካላት ጥዕና ትግራይ ብዝተገበረ ምርመራ ካብ ጥቅምቲ 2017 ዓ.ም ክሳብ መስከረም 30 2018 ዓ.ም ኣብ ዘሎ ግዜ ብቫይረስ HIV ኤድስ ዝተለኸፉ 1252 ወገናት ከም ዝተመዝገበ ኣብ ቢሮ ጥዕና ትግራይ በዓል ሞያ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ኣይተዝናቡ ንጉስ ሓቢሮም ኣብ ውስናት ጥዕና ትካላትና 45 ጥዕና ትካላት መብዛሕትአን ሆስፒታላት ዝተገበረ ናይ ኬዝ ቤዝ ሰርቪላንስ ዝበሃል ናይ ሓደሽቲ ረኽሲ ዝተገበረ ምርመራ 252 ፖዚቲቭ ዝኾኑ ኣብ ሓደ ዓመት ውሽጢ ዝተረኸቡ ሓደሽቲ እዮም ማለት ኣብ ሓደ ዓመት ውሽጢ HIV ኒው ረኽሲ ሓድሽ ረኽሲ ዝተረኸቡ ማሕበረሰብ ኣብዚአን ውስናት ጥዕና ትካላት ጥራሕ ተረኺቦም ዘሎ የመላኽተካ ኣብ ሓንቲ ዓመት ውሽጢስ ክንዲ ዝኣክል ንእሽተይ ጥዕና ትካላት ሓድሽ ረኽሲ ስርጭት ይኸይድ ከም ዘሎ ሓደ ምግንዛብ የድልዩ ኣብ ቢሮ ጥዕና ትግራይ በዓል ሞያ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ኣይተ ገብረመድህን ገብረ እግዚአብሔር ብግዶም በዘርግሐት ሕማም ካብ ዞባታት ከተማ መቐለ ካብ ወረዳታት ድማ ከተማ መኾኒ ኣብ ቅድሚት ከም ዝተሰርዓ ሓቢሮም በብዞውን ክርአ ተሎ ዞባ መቐለ ያው 6.9 ሚታዊ ደቡብ 6 ሚታዊ ምብራቅ 3.7 ሚታዊ ሰሜን ምዕራብ 3.1 ሚታዊ ደቡብ ምብራቅ 1.4 ማእኸላይ ዞባ 1.3 ብድምር ከም ትግራይ 3 ሚታዊ ናብ ወረዳታት ግን ኣነጻጺርና ንርኢ ተለና ከተማ መኾኒ 12.3 ሚታዊ ዝርግሐ ይዘመላኽት ዝተገበረ መጽናዕቲ ማለት እዩ ራያ ዓዞ 7 ሚታዊ ቀዳማይ ወያኔ 6.9 ሚታዊ ክልተ ብልዓሎ 6.8 ሚታዊ ሓውዝየን 6.8 ሚታዊ ቦራ 5.3 ሽረ 5.2 ዓድዋ 4.4 እናበለ ትዝርግሐ ይመላኽተና ማለት እዩ ልዑል ተገላጽነት ዘለዎም ያው ብሰንኪ ቁጠባዊ ጸገም ኣብ ዝሙስ ማሕደራ ወገናት 8.6 ሚታዊ ዝርግሐተ HIV ኤድስ ዘመላኽት ማለት እዩ ኣብ ተመዛበልቲ እውን 5.5 ሚታዊ ይዘመላኽት ብጾታዊ ርክብ ዝመሓላለፍ ሕማማት ኣብ ዘለዎም ወገናትና እውን 11.9 ዓቕሚ ምርማር ትካላት ጥዕና ትግራይ ብፍርቂ ከም ዝነከየ እውን ኣይተዝናቡ ሓቢሮም ክሳብ እዚ ምርመራ ዘይጀመራ ጥዕና ትካላት ኣለና ፈርዘማት ምርመራ HIV ግልጋሎት ዘይህባ ስለዚ ዝተቆራረፀ ሳፕላይ ኣለዎን እዚ ኢና ንመርብ ዘለና ስለዚ ካብ 800,000 ዓመት ምርምር ነበረት ናብ 340,000 ካብ ንብሎ እዩ እቲ ምርመራ ዝካየድ ዘሎ ካብዚ 2139 ሰብ HIV ፖዚቲቭ ኮይኑ ተረኺቡ ዘሎ ስለዚ በጣም ትሑት ምርመራ እዩ ዘሎ ሕማም HIV ኤድስ ንምክልኻልን ንምቁፅጻርን መድረክቲ ኣካላት ብዕቱብ ክሰርሑ እውን ይጽውዑ እቶም ሰብ ሞያ ቁልፊ መልእኽታት ናይ HIV ኤድስ እውን ኩለን ሚድያታት ዝሕልፋሉ መንገዲ እውን ኩሉ ክኽእለሎ እታት ዝጎድል ነገር ስለ ዘሎ ኩሎም መራሕቲ ሃይማኖት ኣብ ዙርያ ምክልኻልን ምቁፅጻርን HIV ኤድስ ሓገዝቲ ኮይኖም ከምሁሩ ሪሰርች በት ኬዝ ቤዝ ሰርቪላንስ በት ናይ PHI ኢትዮጵያ ዘውፅኦ እንትን ግን ትግራይ ኣብ አላርሚንግ ዝኾነ እዋን እያ ዘላ ስለዚ ኢዴካ ንባህላሉ ሰዓት ከዚ እዩ ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ልዕሊ 30,000 ሄክታር ተሓራሲ መሬት ዕቋርን ማይ ከርሰ ምድርን ከም ዘሎ ምምሕዳር ወረዳ ዕላው ገይሩ ፕሮግራም ምግቢ ዓለምን ማሕበራዊ ረድኤት ትግራይን ብዝገበሮ ገንዘባውን ንዋታውን ድጋፍ ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ኣብ ተሳልጦም ዘላ መደባት ምሕዋይ መነባብሮን ምዕባይ ተፀዋራይነትን ንምዕዛብ ኣብ ተሳለጠ ዑደት እዩ ኣብቲ ንክልተ መዓልቲ ዝተሳለጠ ዑደት ዝተረኽቡ ኣብ ኢትዮጵያ ዳይሬክተር ፕሮግራም ምግቢ ዓለም ሚኒስተር ዘላታን ሚሊሲች ዝካሎም ዋላ ካወፁት ሓገዝ ንዘድልዩ ማሕበረሰብ ሰብኣዊ ሓገዝ ብምሃብ ዝነጥፍ ትካል እንትኾነ ሕዚ ዘላቕ ፍትሕ ከምጽኡ ኣብ ዝኹሉ ጉዳያት መነባብሮ ማሕበረሰብ ብዘላቕነት ከመሓይሹ ኣብ ዝኹሉ መደባትን ቀንዲ ትኩረቱ ብምግባር ምስ ማሕበራዊ ረድኤት ትግራይ ኣብ ብርክት ዝበለ ከባብታት ትግራይ ኣብ ምስራሕ ከም ዝርከብ ተዛሪቦም ኣብ ጣብያታት ጽግዓን መቻረን ኣብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ዝሰርሑ ስራሕቲ ተዘዋዊሮም ዝተዓዘቡ እቶም ዋና ዳይሬክተር ትካሎም ዝገበሮ ውስን ሓገዝ መነባብሮ ሕብረተሰብ ተለዊጡ ምርኣዮም ከም ዝሐግሶም እቲ ትካል መጽኦም ዝተዓዘቦ ስራሕቲ ድማ ንኻልእ ከባቢ ከም ተመክሮ ከም ዝውሰድ ገሊጾም ዋና ማሕዳር ወረዳ ራያ
عزبو عيتا تسفاي تفري عبت وردا لعلي 30,000 هكتار تحرس مريت أقوار ماي كرسا مدرن كامزلون سان عاقم تكنولوجين زلن هفتا جنت عيتا تقامنان كل يوم دم حسابه مغميطهم عبت أبيا متشارة بحجز مارتن بروجرام مقبع على من استقعتا لعلي 400 مراحت صدرا تتقم تزقبر 4 عمقت قدا قد مسون حويسو عبرك الزبلات أبيات وردا بسبب هفتن بعرسة تبقسون بمحبر استودو وحرستوتن زقعتا زلوا قدا قدي تسفا زبان هزبنا كابد خلنا زوج عسلا زهرا تتناخيرو كغز عليك بايلوم تتقمت حرستوتن تنوردات اتن طابيعتات بوغنم مارتن بروجرام مقبع علم بزقبرو كل مدى وحجز بمسكانة حزي تجمير زرلو كيدي لمعات دما بزبلات زكام زداناخر قليصو ملو محبر حبر السرح كل مري عداقة فيدريشن تجراي مسارات وشغطات ناب حبر السب بمغرب عداقة نمرقاقات سرح كمزلا فليت علم تا محبر بستمتات أنا واقع فويتا بزفترة كفافلا مسارات وشغطات تقرب كمزلا دما تتقمت تعدل يوم قليس أمزلو نصابزاب تعدل دانيو يرسالم قبر مدن محبر حبر السرح كل مدى عداقة فيدريشن تجراي أبي كلتا شنكلتن عم تمرت بالعلي 7 مليون بر كابيتال قطابات تجراي من نقاح علما كم استمسرتت أكيد سرحتها محبر أي تدسالي لقسي قلتم 7.5 مليون كابيتال مقس حزيات بقسا 33 كل مدى حبر السرحينينات كم أقول 21 سبهاستي إنفسترات كوينم يوم كنت مسرت تخيلوا قلت شحن سلستن ناي اكسبورت صراحتي اجميرا بقطها مالتي ناي عطان ناي سليط ناي اكسبورت صراحتي نا عسته قلت هاجرات عالم مهرت حرشا ناي تግራይ مفلاط عبي استواصو غيرا استفالي شقطات ون كم اخل عدي كاب دغن دامصت ون حبرسب እንዳካ ፍልስጤን حياه بتግራይ ቅድሚ ጦርነት ኣብ ዝነበረ ከባቢ ልዕሊ 250 ሚልዮን ካፒታል ያበጽሐ ነራ ማለት እዩ كاوتو ጦርነት ምስ መጸ ኣብ ባዕላ ዝነበረ ንብረት ሕሞራ ነበረ ሙሉእ قوام ንብረት ሓዊስ ተሽከርከርተው ነረን ያው ተወሲዱ እዩ ማለት እዩ ጀኖሳይዳዊ ኩናት ስዒቡ ኣብታ ማሕበር ከቢድ ዕንወትን ኪሳራን ከም ዝበጽሕ ዝሓበሩ እቶም ኣካይድ ስራሕ ኣብዚ ሕዚ እዋን ዘጋጥምዋ ጸገማት ተጻዊራ መሰረታዊ ሸቐጣት ናብ ሕብረተሰብ ብምቕራብ ዕዳጋ ንምርግጋዕ ትሰርሕ ከም ዘላ የብርሁም ምዕራብ ትግራይ ዝነበራ ሕሞራ ዳንሻ ወልቃይት كم أقول بدو ناي راي اللماطة حزي مسانا أكتيف كونين سرحة اللوان كم تزفلت كم 3 أسكار 4 مليون زخون قرشي آلاتنا اللو مالتي لأن أولاتهم زولنا يوم سقمات ولا يقاتم زم زقاتم سقمات من قصي عفريتنا كاوتهم سرح زق بأن سرح أخل هاجر مسرتها وشغلنا مسانا من سرح ثانياتها تبز خليل بيروتها زلو دقاف كبير أم داوسون سلسلة واحد بالأح ندك كفلنا إلى نركز لنا ماذا تام حبر باستمتات أنواجا فويتا بزفترة كفافلا مسارة وشغطات بمقرب قطباوت أجماعات حبر السبت قال الكم زلاد ما تتكمتي قلتم فز جزير نقاري لعلي تحتي لابلا بخونة لا رأي أنت اللي قبر له زين محاورها تزي أجين بقى مستل النمر مناوره مرة قاعد يفتر له خذنا عن الطاف أو دق 10 تغلطت اللي تله أو 10 زنا سلستور الخفل يوصل مالتي بفلا اللي تحط من ناورو للوسب نابرو كي غوساول لحجزي بالهونه جن منغستي عوي تخرت كجبرلن يلقبع لزين حلف كفلي عداقا اتا محبر ايتا محار نغوس حبر سراح محبرات عداقا اب مرغغع زلعله قد زلون بمخانن اتن محبرات نمطنخر بتخرت مسرح يدليلهم طافنا مص زيتنا مص خافت عداقا بزحشه واغان بزحشه خنتاتن نتو حبرت سب نقلقل مو نحد حدو حارساي تريخاب زين حبرت سراح محبر زين زقلقلي زين زقلقلو دما خاب تحت اسكاب لعل سلازخونه ጸገማቱ ብኡመጠን በቀረባ ዝፈትሐሉን በቀረባ ዝገልገላሉ እንትካል ስለዝኾነ ዘን ሕብረት ስራሕ ማሕበር ዘን ከጥንክራየን ዝግበአን ዕለታዊ ስራሕታ ንምስላጥ ሕፅረት ነዳዲ የጋጥማ ከም ዘሎ ዝሓበረት እታ ማሕበር ብዝምልከቶም ኣካላት መንግስቲ ፍታሕ ክግበረሉ ድማ ጸዊዖም كابوزاي بريزيدنت أمريكا دونالد ترامب نمرحت حاجرات دخومات كبر يوم دما هو قصوا مقاميتهم زلهم توم بريزيدنت أمريكا يوكرين تجاوز زلا دقاف خط قنص خمت الحبيرهم مثلا أمريكا غازيتا بوليتيكال ديجيتال سفح زبالة روسيا قداي بملعالق على محتاج تجابرو ترامب مرحت حاجرات أوروبا من بسواس ركوا مرحت يوم كبر قيسهم مرحت حاجرات أوروبا بمقوس أرز حكا وسدت يخون يوكرين روسيان زكايدو زلوا كينات تات أو نخبل تجبر أو سجمتي أي وسدون بموال يوكرين كم حجر كسبت ود
ክትዋጋእ ገይሮም ክብሉ ድማ ወቂሶሞም መራሕቲ ሃገራት ኣውሮፓ ዘይቋረጽ ጻዕሪ እማመ ሰላም ኣሜሪካ ውጽኢታዊ ክኸውን ክሰርሑን ኣሜሪካ ኩናት ሩስያን ዩክሬንን ጠጠው ክብል ንዘለዋ ተበግሶ ክድግፍ ድማ ይገባ ኢሎም ንወቀሳ ትራምፕ ምላሽ ዝሃባ ወጻኢ ጉዳይ ሚኒስተር ዩናይትድ ኪንግደም ዩቬት ኮፐር ኣብ ሰራዊት መከላኸሊ ዝግበር ኢንቨስትመንትን ንዩክሬን ዝግበር ዘሎ ፋይናንሳዊ ደገፍን ጥንካረ ሃገራት ኣውሮፓ ይክብላ ድማ ኣገንዚበን زخبركم تملكتنا كاب تلفزيون تقرأ بقطع تكتاتلو زلكم زينة زغزل الله حزر ما صبصوات سبورت زعرب لنا حيالهم كيروس سلام أنا باللي دحندو صنحكم زخبركم تملكتنا نسع زبلنا حبرتا سبورت حيز قريب لخو سنة مكتسل غانتا بشكليتا سرحت نقدوغنا نحدش بشكليتنياتات عدل اللي هب كم زلو افليطلو قبر زابير تادلت وسخ زرزرلو تمسجن تسفاي أبي زمن ولدر إزي عمد كاب بروجكت هاي الملكات ولد أبزجي نافغان تبشكل تاسر حتى نقدوجنا سز أنبرة بشكل تنيايم أبز حلف عمد أبي ولدرات ماونتين زرع وبقعات نابتا غان تاكس أنبر كم يزاخلو يزارب أبز حلف عمد ماونتين نجاوت خني رب بزح جاتات هاتين يراب كتمع الدقرات بزح تجاوتنا هنا أو نرجعتها بقعات وتيت كلا بوي خمرت خيل بزح جاتها ينيرو تمسجن تسفاي نابزر على درجة نكبصح برتعي يسرح كم زلد ما يحبر وانا علامي يوزي مجمرة عدخا بكل الدرجة ساتفخا بهاجر درجة ساتفخا عدخا تتطوع له وورلد شامبيون تساتفخا عدخا تتطوع له اولمبيك كاولا لبو حليفو لله تور دي فرانس عبيت ودرات وكيلا خيده بورلد تور درجة كسعري الدلي إتي عود سبورت أمتن تتغيرلو بركزولو بلوص سبورت نياتات كفوري كم زخلون يجلس فيدريشن لله وددرات بسرعة بيلهم تلمل لهم وددرات تلم غيرهم بخزتهم مالتي عمتاوي تلمل له بقى سرعة دخنا بروجرام يوصله بسكليتن ياله بدم تزጋጅን አው ዝውድር ካትመንታይ ማለት ናሆም መዝገበውን ኣብዛ ዓመት እዚ ካብ ጋንታ ማውንቴን ብሽክልታ ራይት ማይ ዓዲግራት ናብ ጋንታ ስራሕቲ ንግዱ ጉና ዝፈረመ ተቀዳዳማ እዩ ናብ ጋንታ ብሽክልታ ስራሕቲ ንግዱ ጉና ምጹምባሩ ሕጉስ ከም ዝኾነ ዝገለጸ ናሆም መዝገበ ብሉጽ ውጽኢት ንምዝጋብ ይጽዕር ከም ዘለ ድማ ይጠቅስ ኣቲ እዚ ጽቡቕ ምንቅስቃስ እንገብር ለና ምስኩና ያው ካብ ሕጂ እንድሕር ዘሎ ዓወት ነምጢና ተስፋ ይገብር 2018 ودير زوجت حجين زجاجلنا هنا يوم مسفتاري نطبقيه صبغ زوجت نقبرينا يو هاف زوجت معنا عاوتي تكاتي تقررمتي أمبقع تخرج كجبرلو كم زجباعون نهو مزجبة وشخو أجنزيهم مشكلة تعيد خنزلوا يو تنقر كاسرح لوا يو كالي نقر كعات تأماتنا ترى خجبرلو زو سايكل زي أسلطاني غانتا بشكلتا سرحتي نقدو غنا نقص جبري حنس بيقولو تكالو نحدشي تقدمتي عدل امهابن اب متنخر اتا غانتان يسرح كم زلو يغلص قدم حزي ان بين انجينيرو سي ان بين نهلو ورادي افتم مناسي بزح زبلو يتحزو نيرو حزي كنت اي كاتيجوري طرح يللو سلاز افتم مناسي مستناي قدم حزي زنبر قدمي طورنت زنبر خنتات كتري خلها خذ واحد سب سلازلو ورمس زغدلي مسلني حزلهم عمت كنا طرح كنري خلنا ابتلو كنتات كنري خلنا جن اتم مناسي كابتم زنورنا نبارات لعل 50% ورمسيا حد عمت جنا زي توادرت يوم زلونا عملت خل سلسة حزو قبرو مالت سلازي مناسي عد لما هبت خرت غيرنا نسرحنا نقلنا اب بروجكت تطرنفنا بمسرحنا بخلتن بسنه مغبارن كنا محيش خيلنا ناكبلو سلطت بروجكت كوسا غربازين قليصوم برهان بين يزراريبوم كمسايف قدربين اب كتما حوزين اب منقسقاس سبورت كاب زركوا بروجكت كوسا غربازين حنتي انت تكون ابتا بروجكت زركوب سلطن سغنات زوهابم زله مسرتاو سلطنا كوسا غري برتيو يسرحو مهلاو يزربو انا بتاعي صبق እዩ تمنج خم تمرت دعنا صقمه بب شفتينا نጫት بشفتنا صبق እዩ او سمنا 4 ساعه 3 ኣብ ክለብና ልመጽል ሳተፍ ኩሉ ያው ብጽቡቅ እዮም ልውና احنا ብቱ ለሃውና መሰረት ቆንጆና እንሰርሕ ለና ትሬኒንግ ጽቡቅ ይና ትንፋሽ ግዛይ ይስርሕና አሰልጣኒና በጣም ይጽቡቅ እዞም ሰልጠንቲ ሰገናት ኣብ ስልጠና ፕሮጀክት ምጥርናፎም ብትምህርቶምን ክእለቶምን እናመሓይሹ ምዃኖምን ናብ ዓበይቲ ጋንታታት ኣትዮም ትግራይ ወኪሎም ምጽዋት ድማ ረኣይ ከም ዘለዎም ይገልጹ ኣነ መቐለ ብናይ መቐለ ሽረ ኣድግራት
ولا كبزح قدلتان تقدلتاتي ملي أفتنا تقرأ له عبيت جانتا تنخساتف لا ما إلي سرح له بسلتينا أنا خجاتن دلي ولا بس ولا تجاوي تعدي وكيل خجاتين سلطنتي سجنات كعس أجري بازين تخاطاتلن أعمام زعب سلطناي وهو كم زلون كوين جنا حترتنا وتسبورت كم زلوا ومزجلت أدماء أسلطاني تا بروجكت تصفي قبر كيدانيو تزلنا عمي بتزلنا ناي ماتريال سرعتيون كون استفلا لي نجارات ميديا بمرأي نعوم زمتن مس عاقمهم زغد مس عدمهم زغد سلطناتات نعاتهم زعويلو أو تبغى درجة زوج حل من قدي نفترنا يا وزحشة زغنا سلطنا نهابنا عنا بروجكت كعس أجري بازين متنخارن نمحجازن أبكواوي أم الزركوب سب هافتي بمردا على حجز خجبر اللهم يسرحهم هاللهم حبر دما التحواري سبورت كتم حوزين ما مرحق واستخلايهم هذا العمل لا تنتلك الفتح نجار كم زي اللي أرينا أيه هنياتو هذا منجس بجت اللي يزول الساعات نحن ولينا دولنا مالت سلا زين مغرف استحفنا يوم سب هافت له أبدجن أو عدنا له مالتي شكاهز ولا ملسي أي نركب جن استجمنا كفل غيرنا لنا بصال دما ياو حجز كنركبنا لنا تسويت نقبر بروجكت كعس أجري بازين كتم حوزين أبز تفرالي كل عدمة لعني سوسة سجنات بمحقاف سلطنا النهابتيان بركز بالو ردرات سبورت زكايدلو رابعي صوتات من آسيا أفريقيا أب هاجر أنغولا مكار جمير لهم كبر بان حموشن هاجرات أفريقيا استوطات سبورتنياتات نبت هاجر زخوتتن تخونو أب شدش ستاديم الدماء أتم صوتات النتخيديوم أب خلتشن عصرتن أب موروكو رابات جمار أزجبر زور الدر كابو السعيبو دما أب هاجرات بوتسوانا الجيران بمكار لو معمت أب أنغولا بتسحلو لوخان هاجرات غانتا إثيوبياون أب زور الدر ساتفون تخونو بمداي بشكليتا بدقي أنستيو تعجزت كاسهون مهدر دستا تسيون في السهيلون دانا التسفاك ساتفين بدك تبعت يدبا لقاس سلومن سامي البرهان داوت قبر كيروس يلون شمشان الريدوان كم ساتفو قدموا ابزوات ازرزرين ملخت ابلوخات اتليتكس دما اتليت يردان تسقابن قويتو من مكونن تساتفو اسلطاني اشنافي شارو دما ابزو درزي نبا اسلطانينتنا مرحه كم ساتف ترغاغصلو اتوردرنا 10 معلتا زصنح خوينو قدم 11 تحساس دما مفصمتا كركبيم زي خبركم متملكتنا كاب تلفزيون تقراينا ساعه زبلكم حبريتا سبورت نتم كساب حزقات كتكاتلون صنعكم مسميرهم نمكتالكم مسكان ناب سارات زرزر حبريتاتن صبزات سبورت زكاسه زينات تلفزيون تقراي نزي مسل نيرو سلامكتالكم مسكينا سرا بحلي زينات بمقرب على مصاي حقوس بمراي ملكت قانقو حبرناكم صنحنا بسم الله سوم يا ستوديو بمقال مالتي سنه يتمنينا